الحمد لله. سبحان الله. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسول، بلغ ما أنزل إليك من ربك، وإن لم تفعل فما بلغت رسالته، والله يعصمك من الناس. وقال تعالى: ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم. وقال تعالى: وإنك لعلى خلق عظيم. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويزع به آخرين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. كيسے ممكن ہے حقائق بھی سرابوں میں ملے، کیسے ممکن ہے حقائق بھی سرابوں میں ملے، رحمت حق کے نشان کیسے عذابوں میں ملے. ساز وجدان سے سنو نغمے عرفان و یقین، ساز وجدان سے سنو نغمے عرفان و یقین، یہ وہ نغمہ نہیں جو تم کو ربابوں میں ملے. سبحان اللہ. نشے عشق محمد سے خدا ملتا ہے، یہ وہ نشہ نہیں جو تم کو شرابوں میں ملے. جہاں پر کے مصائب کا علاج ہے فقط قرآن، جہاں پر کے مصائب کا علاج ہے فقط قرآن، ان سب کا حل اس کے جوابوں میں ملے. غم دنیا میں غم دین بھی شامل کر لو، غم دنیا میں غم دین بھی شامل کر لو، تاکہ دیدار و رضا تم کو ثوابوں میں ملے.
انتہائی قابل عزت قابل احترام ذی قدر علماء کرام طلباء عظام شیوخ کرام او د ضلع باجوڑ د دې علاقې او د گرد و نواح نراغلی زما عزت مندو مشرانو کشرانو زوانانو السلام علیکم. زمانہ مخ کی لوی لوی علماء کرامو بیانات وکړل او خصوصا د دې ټول باجوړ خلا اور خائص استاذ العلماء والشیوخ شیخ القرآن والحدیث حضرت مولانا عبد الجبار صاحب حفظه اللہ تعالی ورعاه واطال اللہ عمره داغی خوندور بیان اغتا سوا ورید ز داغی پا موجود گئی کی دیر وقت ناخلم یو سو خبری کوم اللہ دی مالا دا صحیح صحیح بیان توفیق را کی. رون قرآن کریم پا دی دنیا کی دا اصلاح یو لوی انقلاب برپا کرے دی او ددا سے معاشرہ پیودا سے ماحول کی اگر انقلاب پیدا کرے دے کہ اگر ماحول دا قرآن بالکل مخالف ہو اندازہ ہو لگوئی دا باجوڑ خلقو چے دا سے ماحول ہو چیو طرف تا اہل کتاب ہو د کتاب خاوندان یادیدل یہود و نصارا بل طرف تا د مکی ان پڑھ امیان جاہلان یادیدل مشرکین او پدی طول و طبقو کی د بگاڑ انتہا ترسیدلے ہو داغ مولیانو چی پہلے کتاب کی دو ڈلی وی مولیان پیران او درے مامیان وغید اللہ دے کتاب سرا آغا حشر کرے دا تورات او دا انجیل سرا چی دا غی تعلیمات تے مسخ کولو او بجائے پاغی دا عمل اغب دا زان تابیکو او چی کلب زرگ اختون قرآن وی یحرفون الکلم عن مواضعه دا اللہ پا کتاب کے بے تحریف کو او قرآن کریم دا غیدہ نقشہ پیش کرے دا چی ان کثیر من الاحبار والرہبان لَيَأْكُلُونَ أَمْوَالَ النَّاسِ بِالْبَاطِلِ دیر پیران مولیان داسیو چی لَيَأْكُلُونَ أَمْوَالَ النَّاسِ دا خلق مالون بے خوڑل بِالْبَاطِلِ پنا جائز طریقہ او یوازی گلدان دا چی مال خوڑو ظلم داو چی مال بے ام خورو ویسدون عن سبیل اللہ دا دین باوجود بے خلق دا اللہ دا لارنا منکو دا مال خورا لے جو چا بیزا خیر دا مال او خورو خو حق لارے خو خو کرن نو دا غم نوا دا حق لارنا بیڑو او کچا باور تویچ ہے ظالمانانو ولی پا دی مال دا سی اختیرا ٹولوئی او دا قوم تبا کوئی جواباً بیوی لیس علینا فی الامین سبیل پروانشتے دی جاہلان مال خوراک دا خود من دا پارا روا دے من بانے سے الزام نشتے اگا
زمگا علاقہ کی پائی انکو کی بیوی سیٹھان دا مال ساڑے تے حلال سیٹھانو مال دے او پمنگا حلال دے یوا او بل دا کار میں کہوں چی شرک دی حد پور رسول چی قالت الیہود زیر ابن اللہ وقالت النصارى المسيح ابن الله یہودیان وی جو زہر دا اللہ زوی دے عیسائیان وی جی عیسی علیہ السلام دا اللہ زوی دے او پاپس کی دالو قالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب يهوديان عيسائيان باطل دي عيسائيان ويچ يهوديان باطل دي پہیس دي مذہب ندي ها او مکہ نہیں دعوا اول خدا وی چی عیسیٰ دا اللہ زوی دے عزیر علیہ السلام دا دا اللہ زوی دے بیا پا دمرا خوش فہمے کی مبتلا شوی چی منگا پخ پلت اللہ بچی بیا خمخ تلارا نوی نحن ابناء اللہ و احباؤہو دا غیدال او دا مکی دا مشرکانو دا اللہ چاگیوی ملائک دا اللہ لڑ دی او دا اللہ پا مقابلہ کی اللہ پکور کی دریس و اشپی تبوتان یخیری مخ کی خوات سوا یغوز یو کو نصر یادیر خودل تلات منات و زوہ بلنائل و اصاف یادیگی لوی لوی معبودان زان لجڑ کلی دی دا گٹے خٹی دا لوٹے دا سرو زرو دا سپینو زرو چچا سنگا زڑو وزان لبے جوڑا دا محاشرہ محاشرہ اخلاق دمر تبادی چپگڑ بی زبان نسلنا ختم بشل خور لور خو تا دیارو حقوق داو چپلار بدبخت براو لگی دو لور بے جوندے خفو علامہ بغوی لکلی دی پخپل تفسیر معالم التنزیل کی چیو بے اڑلا زنگل تا مخ کے بے کودال مودال زنگل تا رسولے ہو سخصور گینت رہے کند بے اوکنل بیا بے اوکنستل بیا بے لور بوتلا او اغب او پور ان خطے واو دے بدبخت وا تیل والا غا کند دیتا او دبارے بے سر لور لور کانے روا چاو داغی اغا چگی او سلگی بے دا خور اولان دیکھئی نو چیو سڑے دا لور حق نمانی اغیتا دا جندون حق نور کئی نو اغیبا نور دا چا حق منو بیا دا سے معاشرہ وز دا دی معاشری اسلام سنگ کی دا دی دا پار اللہ دیو دو حسنو انتخاب کرے دے اغد دکمی حسنی دی یوا نور مبین دے چھ قرآن دے او بل ہستی سراج منیر دے چھ محمد دے صلی اللہ علیہ وسلم دا تیری باوز پدی ختمی گی سوی قرآن قد جاکم برحان من ربکم وانزلنا الیکم نورا اللہ وی نور مبین میں در تلے گلے دے نو قرآن نور مبین دے قرآن دا ہدایت رنا دا قرآن دا توحید رنا دا دا واقعی دا سے کتاب دے چا اللہ پہ یو انداز سرنے دے ستائلے کلورت نور ہوئی کلورت روح ہوئی اے دبا جوڑ خلق و روح پی جنے کن پی جنے چھے انسان کی دندوی انسان جوندے وی او چھے اوزی بیا ام جوندے بیا مڑشی سر مولیان لبنیم نیپویا
وہ جدن دی بیاؤں جو دی چی اوزی بیاؤں جو دزمکی دا بارا چی گرزی داؤں جو دی دی اوزمکی دا لان دی چی دی داؤں جو دی مڑی خوڑشتے نا خیر عرض میں کہو چی نور ورطوئی روح ورطوئی وکذالک اوحینا الیک روحا من امرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان دا نور مبين چکل راغے دا روح چکل راغے دا امام الانبیاء سنیتا واللہ وسخل پیغمبر توی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا عجب الفاظ دي چ نور مبين راغ نو نبي سراج منير شو سراج ورتويلي دي او قران کی سراج دي نور تم ویل دي ستا پدیشتم اسے پارا کے خنورت سے راجوں وہا جا ویل دی او نبی تے سے راج ویل دی خو صفت سے ذکر کرے دے منیرا نورم سے راج دے نبی ہم سے راج دے نور سے راج وہا جا دے او نبی سے راج منیر دے فرق سے دے فرق دارے دا اسمان ور سراج دے خو وحاج سیزلو والا دے دا اسمان ور سیزل کئی نبی سراج دے خو سیزل نکئی دا سلونا بچ کول کئی او دان ور تور اول کئی سکئی ازی بھی خبر ہے وی دیر ساتھ وی نور تمکی نرنگ بدی تور شی کم علاقہ چی گرمی دی رہی نو خلقی او دی یک خی علاقے خلق چی دی اغس پی نی نو دانور تو رول کئی او نبی سراج دے خو وحاج نمونیر آدے دا تو رول نکئی بلکی دا خو تور دا سے وزلوی چی تور بلال دے روان پز مکدے دخپو آواز پا جنت کے اورے دے کی گی سبحان اللہ سراج ہم دے منیر ہم دے داسمان ور سراج دے او ساجب الفاظ دا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نا ویچ لنا شمس وللہ فاق شمس لنا شمس وللہ فاق شمس وشمسی خیر من شمس السما شمس الناس تدلو بعد فجری وشمسی تدلو بعد اللیشا سم راجبش اشعار دی وی لنا شمس وللہ فاق شمس لنا شمس وللہ فاق شمس وشمسی خیر من شمس سما دون وردی اید باجور خلقو یو دا ٹول جہان وردے او یو زمنگن وردے وی چی زمنگن ور چی نبی کریم دے دادا اسمان دن ورن بہتر دے دلیل سدے وی شمس الناس تتلو باد فجری وشمسی تتلو باد العشاء دا اسمان ورچ دے دا تراغ پوری مخنش اخکار کولے چی سو پوریش پا ختم شوی نوی تیارت لی نوی دے مخنشی سرگند ولے او زمان پنور کی کمال دا دے چی کمزے دا کفر تیاروی او مل دا مخ سرگند کی دا توحید رنا خور کی سبحان اللہ نو ددی دو حسنو مزریہ دا کائنات تیری ختمی گی یو نور مبین بل سراج منیر
او داس جوڑ دے پکیتا داس تعلق دے پا قرآن او پا صاحب قرآن محمد الرسول اللہ کے چدار نجدا کی بلیگی نا پا قرآن زان پویا کول غالی نو دا نبی دروازی لبزی او کد نبی پا شان زان پویا کول غالی نو دا قرآن دروازی لبرازی اے دا باج اول خلقو زخطاویم کہ قرآن نور دے نو نبی سراج منیر دے کہ قرآن واعظ دے نو نبی واعظ دے کہ قرآن نصیحت دے نو نبی ناصح دے کہ قرآن ہدایت دے نو نبی ہادی دے کہ قرآن اجمال دے نو نبی تفصیل دے کہ قرآن ذکر دے نو نبی مذکر دے او کہ دادر تو ہم کہ قرآن روح دے نو نبی بدن دے او یو جملہ ویما چہ قرآن دا جنتی رولو دستور پیش کرے دے نقشہ پیش کرے دا خو بدغ نقشہ کی رنگ محمد الرسول اللہ ڈکڑے دے قرآن دا خوی زکاة ورکا سومر بے ورکائی کلا بے ورکائی دا سومر مال نہ بے ورکائی دا نبی خود اللہ قرآن ہوئی چی حجو کا سنگ بے کائے دا پیغمبر خود لے دے قرآن دا ہوئی چی مزو کا سنگ بے کائے دا نبی خود لی دی او یو جملہ ہوئے کہ دا درد ہوئے چی دا سے اگڑی چی دو قرآن دی یو ساکت قرآن دے خاموش قرآن یو ناطق قرآن دے ساکت قرآن زما پلاس کی دے ناطق قرآن محمد دے صلی اللہ علیہ وسلم یو جملہ میں ہوئے لکھو پدی دی تائید کی دو خبری پیش کو نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا ہجرت بشپا روان دے ورسر یار غار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے زار دا ابو بکر صدیق دا وفادار اینا او دا ملگر تیان شم پس صحابوں کی دا سے صحابی دے ابو بکر صدیق جد اللہ نبی ہوئی دا ٹولو احسانات و بدل میں پا دنیا کی ورکڑے دا دا چارا بان احسان نہ دے پاتے چاچا چے احسان کرے دے دا بدل میں ورکڑے دا خویو ابو بکر صدیق دے جد در احسانات و بدل ما پا دنیا کی نہ دا ورکڑے نہ دا ختم شے پا جنت کی بے دا اللہ نہ اخلم دلوے ورکو ما معلومی کی تم رہا دا پورے ابو بکر صدیق رسید لے دے او دا یواز دا سندتا نبی علیہ السلام و سلام چا موجزات گوختا چا دلائل گوختا چا مناظرے اکڑے چا بحثون اکڑا بیائیو من اللہ خو ابو بکر صدیق آغا انسان دے چن نبی کریم وی انی رسول اللہ علیکم جمیع او انسانانو زد اللہ آخری نبیم زی پخپل انداز ویم جواب برا کوئی سوئی چے انسانانو زد اللہ آخری نبیم نو ابو بکر صدیق یا رسول اللہ لاس دیرا مخی کا چت دا اللہ آخری نبی نو ابو بکر استاولن امتی دے سبحان اللہ زدی ٹولونا اول منم نو دا ہجرت بش پروان دے کل مخ کی کل رستو کل خی طرفتا کل چپ طرفتا مخ کی رستاوی گراتاوی نبی کریم وی مالک یا بابکرین او ابو بکر پتا سچل شوے دے تو خوب یو طرف نزی زما سرا کل مخ کی رستو آخوا دے خوا چار چا پیر اتاوی گی یا رسول اللہ چی دا کم اتا غاڑی کم طرف نہ خطر محسوس کو ما زد آغا طرف تا شما زویم چی زد قربان شم خو چی تاسی تا تکلیف و نرسی دومرا محبت
دمرا وفا، دمرا خیال، دمرا دا نبوت تحفظ، دا ملگر روان خوچ کلا غر تخیجی. دا باجوڑ خلق و آسان کار ندے، تاسو کی بٹیر خلق تلیا غرب املی دلی غار سور تا لگو خیجی، 15 کلو وزن سڑے نیشی خیجو لے زان زلالم چکتا میدا سی توکا تو ادری دا ملگرو ویزو میزبونک زبونک لگا سڑی ہمت نہ. نو دا ابو بکر مقام بدر تا پتا لگی چھے دا اللہ نبی پا ہوگا کی نو لے دا غر تا رسول. او بیا غار تا ننوار طول غار جارو کو صفا کو سادر شلی او پسوڑو کیگ دی چھے او موزی لڑم مار چاہتا را اونوزی نقصان ہوئی چھے صفائی اکڑا دا جامع شلول دا سادر اخپل شلول ما توی دا دمین آخری درجہ داو کرنا دا من خوچی چاہتا اخپل سادر او گوڑو او کی نا خلق کوئی مال ایڈی ریزت را دی اخپل سادر ای را تا کیا خوابو بکر ستا شان تا بسو کو رسی چھے جامع دے او شلولی او پا غسولو کی دے ورکے زکسر دا جملہ وی ما ابو بکر صدیق آغا دے چغوی وطن چھوڑا چمن چھوڑا امن چھوڑا وطن چھوڑا چمن چھوڑا امن چھوڑا ہمارے پاس جو کچھ تھا بس تیری خاطر لٹا چھوڑا ہر سمی دربان قربان کری دی کلچ دلہ نبی ہوئی مال راوڑے سوک یوشے راوڑی سوک بل راوڑی سوک بل راوڑی فاروق اعظم نیم مال را روان کرے لے سمرا چنی میراوڑ نبی علیہ السلام ہوئی ما اب قیت لیا ہے دلتا دے سو راوڑ کور کی دے سب پاتے کڑا ہوئی یا رسول اللہ جس ملی دلی دی ہر سمی نم کئی دی نم مال میں استاخ پوترا وڑے دے استامخیتا دے نم می کور کی پریخے دے لگ سات پسی صدیق اکبر را روان دے نبی کریم و ابو بکر صدی را وڑا کور دے سپریخی دی کور دے سپاتے کار نو جواب بدرکوم خو سبحان اللہ خو بوئے کم از کور دی سپری خل دلتا دی سومر راور ویا رسول اللہ جسمی مندلی دی ہر سمی راوری دی پکور کی مستاو دا اللہ نم پری خیرے نو شاعر خو اسن دیویلی ویچے اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا ہر ایک نے بے دڑک مال و زر دیا کسی نے سلسلہ دیا کسی نے نصف گھر دیا مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا اللہ کے نام کی سوا جو کچھ تھلا کے در دیا سبحان اللہ دعا غمل گرے نچگار تندن وار تاسو پر لاتے ہو یا رسول اللہ تاسو تشریف راوڑے رازے را دن نشو نبی علیہ السلام وردن نشو یا رسول اللہ زمان پجو لئی کی سر کی دے آرام کئی ستے خو ابو بکر امو سفر خو ابو بکر ام کڑے ہو او کداوے بچے دیر ستڑے ہو نبدا بھوم غلطا نہیں چید اللہ نبی کو گو چت کرے خو اخپل آرام امد پیغمبر پارام قربان کو نبی کریم دا ابو بکر صدیق پجولے کے سر کی خورو حافظ ابن حجر اسقلانی رحم اللہ امام شاہ ولی اللہ محدث دہلوی رحم اللہ دا ٹولا خبر میں دی جملے لراوستا
اید با جوڑ خلقو دا دوارا محدثین ہوئی وی چید پا جبو بکر پا جولائی کی دا مصطفیٰ سر مخدا سے خارید لکا چاچ پر حلق قرآنی خیوی ما سے ندیویلی چیو ساکت قرآن دے بلنات قرآن دے ساکت قرآن زمان پلاس کی دے ناکت ناکنات قرآن محمد الرسول اللہ دے یو جمل بل پیش کو ما گا خبر ختم نبی کریم پا مرض الوفات کے دے اخیرہ نہیں روزی دی کوئی صحابہ مزکو اصل الناس مزکو کنا اغیو اللہم ینتظرونک یا رسول اللہ نہیں دیکھے ستا سے پہ انتظار دیا دا اللہ نبی نبی کریم ویمرو ابا بکر فلیصلی بن ابو بکر مخ کی کہ اگتا حکمو کہ چی جمعور کی خلقو لا ابو بکر صدیق مخ کی شو او دا یو کرتنا دا دا ابو بکر مقام دے چی ولس یا ویش مزنے کری دی دا نبی علیہ السلام پا موجود گئی کہ او کل چی ابو بکر صدیق پا لاس باند فاروق اعظم بیت کہو دا آیت دے لے ہو دا حدیث پیش کلے ہو چی ابو بکر کم نہ کم دھستی چی پیغمبر چی تا دا مانزو گندی پا عباداتو کی زمنگ نمخ کی کلے منگ دا پار امام کلے نو منگ دا خپل دنیاوی امور اور معاملاتو دا پار ہم تا منتخب تا دا پیغمبر پا موجود گئی کی بلی سوک ندے پریخے او تا مخ کی کلے حالانکہ ام المومنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ سو کرت دا جملہ ویلی وچی یا رسول اللہ زما پلار دے دا غزڑ دیر نرم دے چی تاسی نی پجا نماز اغب پجڑاشی اغب نشی برداش کولے تاسو حضرت عمر تو ہوئے چی پجا نماز ادری کی جمع ور کی بل چا تو ہوئے خو نبی علیہ السلام ہوئی نا ان دقا بمخ کی گی او بیا دا حدد دمرا مقام دمرا انتہا ترسید لے چی اورز مخ کی شو قرآت شورو کو نبی علیہ السلام ملگرو تو ہوئی ما پور تکی زمان لکھ طبیعت برابر شو زم دے جمع لورزم جمع ولارا دا نبی علیہ السلام دا دو کسانو پس آرابان دے راروان شو دا حجرین چی راوزی سنچ صحابہ اولی دو نو اطلاع ورکڑا چی ابو بکر صدیق لچی نبی کریم راوتو جمع ولارا دا ابو بکر صدیق دا جانمان شاعت کی گی پا ولارا جمع پا مانز کی شاعت کی گی نبی کریم وی مکانک یا با بکر مکانک مکانک شاعت کی گم ادرے گا بخبل زیبان دے ابو بکر ان درید شاہ تشو نبی کریم جا نماز تشو او امام ابن ماجہ رحمہ اللہ دا روایت ذکر کرے دے چی فَأَخَذَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمْ الْقِرَاءَتَ مِنْ حَيْسُ كَانَ بَلَغَ أَبُو بَكْرٍ چی نبی علیہ السلام دا قضائن قرآت شروع کو چی کم زیتا ابو بکر صدیق رسولے ہو دلتن قرآت شروع کو نوے نا دلتن قرآت واقع سمخیتا او چی جمع شوئی ابو بکر تو ولی شاعت شوئی غلار باوی چی مادر توی ویا رسول اللہ ما کانا لی ابن ابی قحافتا ای امک اید اللہ حبیبا دا خپل پلار نومی واغیس چی دا بو قحاف پا بچی کی دمر جرت نشت دے چی ستا پا موجود گئی کی مخیشی چی تا لئی مامتیو کی ستا نا مخیشی دا عدب زاغ جملے لرازم او اخیری خبر ختمو موخرالا نبی علیہ السلام ہوئی چی ابو بکر صدیق تو ہوئی چی جمع ورکی جمع شورو دا دا نبی علیہ السلام طبیعت لگ برابر شد حجری پردائی دا سے برکا چی دو حجری پردائی دا سے برکڑا چی ہوئی قتل جماعت کی جمع ولارا دا
ٹول دا صدیق پہ امامت کی متفق ولاڑ دی ٹول دا صدیق پہ امامت باندھ متفق دی شات دی صدیق مخ کی دے نبی کریم جدا منظر اولی دو پخندا شو خوشحال شو مسکے شو صف اول والا وی منگ جدا نبی مخ پا حجرہ کے او دا پردے لری کرا پکیر کے کی اوکتو دروازہ کے نو نزدے وچ منگ موز مات کڑے وے ورمنڈا کڑے وے دمینے دو وجی نبی علیہ السلام کسے نو دلتے ہو جملہ وی صحابہ سوئی وی دا پیغمبر مخ پا دا غٹیم کی داسی زلید کا ان وجہو ورقت مصحفین داسی کاری دلال کا چاچے قرآن کو لاو کڑے وی سبحان اللہ مخ دا پیغمبر داسی لکا قرآن مصحف چا کو لاو کڑے نو ما عرض دا کہو ساکت قرآن ناطق قرآن رونو او ننم چی تیرے ختم اول غواڑے نو دا نور مبین پزریہ او دا سراج منیر دا سنت پزریہ و دا تیرے ختمی گی او دا دے تیرے ختم اولو دا پارا الحمدللہ نن پدے دور کی پدے صدی کی دا جنڈا دا مشن دا تحریک را پورتا کڑے دے اشاعت التوحید و سنہ او دا غی علماء تاسو تو امد باجوڑ خلقو چے پدے عظیم تحریک کی با زمنگ او زمنگ دا دی شیوخ مرستا کوئے کا نہ کوئے دا پورتا کئے مرستا با کوئے زندگی باقی ملاقات با